تعلیم افتشی تعلیم پاج نے وکا تعلیم پاج نے وکا چٹول پور تعلیم افتشی بس کی تعلیم افتشی ہم بطور تعلیم افتشی بس کی تعلیم شیلی کاوان پنما دلوی اختائی چاگاڈیل میں ربانہ بخشین کا جائی پہاڑ چا موجود درانے مشلونے ورن خوانیے آن دلی تسلومینا نے کے ہیلی احترامات پیش کاوان دین پروگرام مشل والمانا زی تکلیر شیلی کاوال اجازات غوڑو مننا امون مناحل میں سود آئی اور زد پاسبان کے سکول لے رہی اسمال ہان سٹورنٹ یوں گرونا مشلہ ننچ مدا پکی میں موضوع بندے ایک خبر کول اجازات ملاو دائی آغا دمو دے وزرستان دے جن کے تعلیم اور دے جن کے پمیلس شہاک دائی گرونا مشرا تعلیم یو تاخت آئی یو تکتور اصلا دو تعلیم دے انسان سارا اس ترگ دی کچی دے پا یو کل کلشے یو شن کائی تعلیم آفتا شی نو بیادا صرف یو کاس تعلیم آفتا شو ہو کچی لے پا یو کون شے یو جل کے تعلیم آفتا شی دقی پیرا یو خاندان تعلیم آفتا کو یو نسل یہ تعلیم آفتا کو ہو افسوس چی پا یو شتا ماسا دے شے ہوں دے وزرستان جن کے تعلیم نا محرم دی نن ہو کا وکسی پا وزرستان شے جن کے 90% سکول نا باندی پا وزرستان دے جن کے تعلیم دے سکولے پا بنکاولے شے مشاہ تسے ٹول برابار شارن کی آغا کا حکومات تائے آغا کا مشاہ تائے آغا کا مالک تائے آغا کا سرکاری ماسٹر آدھو آغا کا مشاہ تسے مول پلول دی کا وقت سے پا وزرستان شے تقریباً سکول نہ باندی اچھا بول دنگی نہ نشتا زنے اران دی اچھا بیٹا کے ورخہ جوڑ دی اچھا کی مخلوص دی اختا سرکاری ماسٹر آنا رنسی آخر ویلے او صرف دانا پا وزرستان شے او دے پیرائے پشتانے سیما شے دے پلور پا جہداد شے گوڑ روندو کورا زوی حسابی ہو جن کئی تا پلور پلور کل ہاں پا ملو شے حسان نکلانے دے جن کئی پا ملو بوندے پلور رور ترا تربیر مشار مالک دے وقت تور مان گور کوندر بادان دی حلاکہ جدا پا اسلام شے حکم دار شیر دائی چا پہجنو تبلخنو دیر مائن دی پہجنو تبلخنو دیر مائن دی خوات اخبال اپر خوار خفا کی جو خوات اخبال اپر خوار خفا کی جو استا عبادت تے قبول نشی استا عبادت تے قبول نشی بیوزا حولون پجڑا واری حکونا گرونا مشلاب پواتن چھے دسر دیر خابر بندے اے میشا مشرونے ملکونے جلگے ملکے تنگے دامکے وکڑے افسوس چھے دے وزرستان دے جن کے دے ہاتھ دے پورا تنوے سابرا گوہو جلگا ملکا تنگا ونکڑا زکا چھے دھاپا لینے تعلیم سرار اسی کچھے رہ دوس پیویا خور لیل بندوں مشا تعلیم و تربیت وکا بدو مکشی پیرا کوم کشلائی بھی نسول دے تاوہ نسول دے تکاوہ دے مو مشلونے چھے پخپل لے رخوان دے بنے تلمینہ وکستا ہے پدا شے ہیز بادا ناشتا زر پخپل باتن چھے سکولینہ عبود کشتا ہے زکا چھے ننسا بودے کے بشی سکولینہ کلجینہ اور یونیورسٹائی ہشتا زر پخپل پاسبان سکولی ستوزنے اور رفیہ فاؤنڈیشن دیرہ شکریہ رکاو چھے دیر دے زر دس سٹیج تروسلو اور دیر پل پلو دیرہ دے شکریہ رکاو چھے دیر مپت علیم دے ہیز کمپرمائز نوکو انوے کون رضیہ محسود تا یو شیر ڈالائی کا ہوں کدا زوانانو پورا نشوا کدا زوانانو پورا نشوا گرانا وطن جینا کئی بدے گاٹی نا وسنو